بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسوله الكريم. أهلا بكم أعزائي على قناتكم التعليمية متعة التعليم دي زاد. قبل أن نبدأ درس اليوم لا تنسى الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلك كل جديد. على بركة الله نبدأ. درس اليوم سيكون بخصوص لا غرامير، يعني درس من دروس لا غرامير انتيتولي عنوانه لو discours direct, le discours indirect. عنوانه لو ديسكور ديريكت، لو ديسكور انديريكت. درس يشكي منه كثير من التلاميذ، يجيهم صعيب يقول لك ما فهمناش. اليوم ان شاء الله نحاولوا نبسطوه لانه اصلا هو بسيط، الدرس بسيط. برك نتوما حاولوا تركزوا باش تفهموا الخطوات تنقل من الديسكور ديريكت او ديسكور انديريكت، وان شاء الله من الان فصاعدا اي جمله يعطوها لك تقدر تحولها من الديسكور ديريكت او ديسكور انديريكت او العكس. الوغ قبل ما نبداو on donne la définition. Avant de commencer, il faut toujours donner des définitions. C'est quoi le discours direct? ما هو le discours direct? Le discours direct, c'est quand le narrateur rapporte les propos des personnages dans la langue des personnages. بمعنى عندما يحضر الراوي كلام الشخصيات بألسنتهم. On cite un exemple. نذكر مثال. Omar dit. Je suis contre le racisme. Virgule. Il faut apprendre à vivre en paix. Point. J'explique. نشرح. Omar dit. Omar قال. Je suis contre le racisme. أنا ضد العنصرية. Il faut apprendre à vivre en paix. يجب أن نتعلم أن نعيش بسلام. لا سي كي parle. شكون اللي راه يتكلم في هذا القول هذا؟ سي عمر. عمر دي. عمر قال. je suis. je هذه أنا ضد العنصرية، معناتها رانا نسمعوا لسان عمر. فهمنا؟ عمر دي. عمر قال. شكون يقول هذه العبارة؟ يقولها الراوي. معناتها واش كاين خارج لي غيومي، خارج العارضتين؟ هذه كلام الراوي. داخل العارضتين كلام الشخصية. D'accord? هنا c'est les propos du narrateur et là sont les propos du personnage Omar. أول شيء نعرف به لو ديسكور ديريكت، هذه c'est une phrase اللي راهي au discours direct. Pourquoi? لماذا؟ قبل ما نقراها نعرفها لأنه فيها une ponctuation spéciale، فيها علامات ترقيم خاصة، نقطتين والعارضتين. هذو يبينوا لي بلي سا سي لو ديسكور ديريكت. ها العارضتين خاصين بلو ديسكور ديريكت. ديسكور ديريكت ما يكونش غير على هذا الشكل، عنده شكل آخر. نفس الجملة دوك نكتبها تبقى في لو ديسكور ديريكت، ولكن نكتبها بطريقة أخرى. لاحظوا معايا. Je suis contre le racisme, virgule, dit Omar. Il faut apprendre à vivre en paix. نقطة. Je suis contre le racisme. Dit Omar, il faut apprendre à vivre en paix.
أنا ضد العنصرية. قال عمر يجب أن نتعلم أن نعيش بسلام. Regardez. Les propos du narrateur كلام الراوي عمر دي في هذه الحالة جانا في وسط الجملة في وسط القول. كلام الراوي نستعمل له اللون الأخضر. عمر دي وهنا ولات دي عمر. هذه الصورة الثانية لو ديسكور ديريكت. حالة ثانية اللي جينا عليها لو ديسكور ديريكت. داكوغ نكتبو هنا 1 هنا 2 ونبدا لكم ميتنون لو تروازيام كا الحالة الثالثة اللي يظهر عليها لو ديسكور ديريكت. Je suis contre le racisme. Il faut apprendre à vivre en paix. نغلق العارضة. Je ferme les guillemets. Ensuite, je termine. Dit Omar. Je suis contre le racisme. Il faut apprendre à vivre en paix. Dit Omar. أنا ضد العنصرية. يجب أن نتعلم أن نعيش بسلام. قال عمر. هنا كلام الراوي جاء à la fin de la parole. D'accord. هذه 3 حالات اللي تجي فيها لو ديسكور ديريكت. وشنو هي اللي تغير؟ كي نلاحظوا هنا الجملة بقات نفسها، علامات الترقيم نفسهم. داكوغ. وهنا بقينا توجور دون لو ديسكور ديريكت. دايما معنا ديسكور ديريكت. اللي تغيرت هي كلام الراوي. عندما يتكلم الراوي قال عمر قال، مكان كلام الراوي تغير. مرة جانا قبل لا بارول معناتها خارج العارضة، مرة جانا داخل العارضة، داخل العارضتين في وسط لا بارول في وسط القول، ومرة جانا آخر القول. معناتها المفتاح معرفة لو ديسكور تحويل لو ديسكور ديريكت و ديسكور انديريكت لازم تعرف تحدد كلام الراوي. داكوغ. كلام الراوي مما يتكون il contient un sujet et un verbe. فيه sujet et verbe. Omar c'est le sujet. Dit c'est le verbe. Verbe introducteur de parole. فعل القول. فعل القول أنا نلخصو نسميه VIP. فعل القول هو VIP. لو سوجي الفاعل تاع فعل القول. الفاعل تاع فعل القول هو الشخص اللي راه يتكلم في هذاك القول. عمر دي جو سوي كونتر لو راسيزم. اذا شكون اللي راه يتكلم هنا؟ عمر. داكوغ. لو سوجي اي لو فيرب انترودكتور دو بارول سوا يجونا قبل لا بارول au début de la parole, soit au milieu de la parole. كي يكون au milieu de la parole نقلبوا بيناتهم، نبداو بلو فيرب VIP ومن بعد نديرو لو سوجي. verbe introducteur de parole ensuite le sujet. soit يجينا à la fin، يجينا في الأخير. ثاني في الأخير يبقى لنا VIP ومن بعد لو سوجي. داكوغ. هذه 3 حالات تاع لو ديسكور ديريكت. soit le sujet et le verbe au début, soit au milieu, soit à la fin. في 3 كي نحولهم لو ديسكور انديريكت يدو صورة واحدة. في الديسكور انديريكت يدو صورة واحدة. أول شي نبدا به هو لو sujet et le verbe introducteur de parole. هذو هما الولا اللي نبدا بهم. الوغ راح نحول هذه الجملة هذه الأمثلة إلى لو ديسكور انديريكت. أول حاجة نبداها نجيب لو سوجي et le verbe introducteur de parole. سوا كانوا في الأول نخليهم هما الولا. عمر دي.
إذا كانوا في وسط القول نرفدهم ونجيبهم هما الوالا، إذا كانوا في آخر القول ثاني نرفدهم ونجيبهم هما الوالا. لكن كي نجيبهم هما الوالا نرجع السوجي لبلاصتو، نبدا بلو سوجي عمر دي باش نكمل. داكوغ، ومن بعد نكمل دركا. جو سوي كونتر لو راسيزم، انا ضد العنصريه. سي اون فراز ديكلاراتيف، جمله صريحه ديكلاراتيف. في الجمله الصريحه ديكلاراتيف نحو اول شيء النقطتين والعارضتين. في الديسكور انديريكت هاد الزوج يختفوا، ما نستعملهمش. لا فراز ديكلاراتيف نستعمل لها كو جو. عمر كي كان يتكلم قال انا، درك انا راح نتكلم في مكان عمر. داكوغ، جو تولي il. عمر دي كيل، درت apostrophe ما درتش كو ما درتش او. داكوغ، باسكو لي دو voyelles en français ne se rencontrent pas. Alors Omar dit qu'il, je suis. Maintenant le verbe هنا je suis، أنا عندي il، واش تولي لي؟ je suis تولي لي est. Omar dit qu'il est. Je suis, tu es, il est. D'accord? L'auxiliaire être. Je suis, tu es, il est. Nous sommes, vous êtes, ils sont. Alors, contre le racisme, Omar dit qu'il est contre le racisme. D'accord? Virgule. Il faut apprendre à vivre en paix. Il faut apprendre à vivre en paix. هذا المثال. D'accord, cet exemple, je l'ai transformé au discours indirect. J'explique. شوفوا كيف تغير الديسكور. عمر dit qu'il est contre le racisme. عمر قال بأنه ضد العنصرية. هنا الراوي جاب كلام عمر على لسانه هو. داكوغ، يبقى لسان الراوي هو اللي يتكلم. عمر dit qu'il est contre le racisme. Il faut apprendre à vivre en paix. عمر قال بأنه ضد العنصرية، يجب أن نتعلم أن نعيش بسلام. داكوغ. Je cite un deuxième exemple. ناخذ مثال ثاني.